دلگوش شمئے لوٹی۔ منی نوکیں آؤکیں کیسٹ گانا ایں۔ ساچ قاضی شعر و گالاں تانکہ تئی وس کار کنت۔ تو ہمے راہ رواں بئے بلکیں دلداری رسی۔ پدا منی نوکیں کیسٹ دگہ شعرے۔ السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، استاد خیر جان باکری ءِ نوکیں البم ہمے زوتاں شمارا دیر نہ کنت دست کپی۔ خیر جان باکری ءِ جند ءَ وتی نوکیں البم ءِ باروا چے گوشتہ اور آئی ءَ وتی نوکیں البم ءِ چیز ہم دپگال کتگ اَنت، یکے نمیران مبارک قاضی ءُ دومی منظور بسمل ءِ۔ ما اے تیوگیں دپگالاں، اے الہاناں شمارا ہمے ویڈیو توکا گوش دارینیں۔ امید کناں شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہ داری کنے۔ اگاں خیر جان باکری چاہنے والا ایں گڑا یک لائکی کنگا بے حال مبیں۔ اگاں مئے ویڈیو شمارا دوست باں ہم یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ بی، مارا باز دلبڈی رسی۔ مہروان چاروکاں، نوں بیا شمارا گوش دارینیں استاد خیر جان باکری ءِ نوکیں کیسٹ گانا ایں اور آئی نوکیں کیسٹ ءِ پوسٹر ہر ٹائم شائع بی، دوستاں چہ پیسر شمارا مئے چینل سرا اپڈیٹ رسی۔ شما بس مئے چینل ءَ سبسکرائب کنیں، مارا سپورٹ بکنیں، ما ہمے دابا ہمے وڑا شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ قاضی گوشی، ساچ قاضی شعر و گالاں دانکہ تئی وس کار کنت۔ دلگوش شمئے لوٹی۔ منی نوکیں آؤکیں کیسٹ گانا ایں۔ ساچ قاضی شعر و گالاں دانکہ تئی وس کار کنت۔ تو ہمے راہ رواں بئے بلکیں دلداری رسی۔ پدا منی نوکیں کیسٹ دگہ شعرے منظور بسمل ءِ، ما ہم آئی چار بند کنگ لوٹاں۔ تو منا دوست بوگا اڑے، تو منا دوست بوگا اڑے، چون گوشے یکے وڑا اڑے۔ تو منا گوشت ما تو یکے، تو منا گوشت ما تو یکے، انگتا تو بلے جدا اڑے، چو گوشے یکے وڑا اڑے۔ نوکیں گانا اے ما گوشگا نے، منی کیسٹ چیزے۔ واجہ مبارک قاضی ءِ۔ بارکاں درداں منی یک انچیں گموارے رسے۔ بارکاں درداں منی یک انچیں گموارے رسی۔ ما کدی زانتا منارا اے وڑی یاری رسی۔